بلوچستان ءِ انسانی حقوق ءِ سرا ہیومن رائٹس کمیشن آف پاکستان ءِ فیکٹ فائنڈنگ رپورٹ شنگ کنگ بوتگ۔ HRCP ءِ رپورٹ ءِ ردا بلوچستان ءَ پہ زور گار ءُ بیگواہ، معاشی محرومی، آزادی ءِ صحافت نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ نیام ءَ غم ءُ غصہ گیش بوتگ۔ HRCP ءِ ردا ملک ءِ دیمروئی ءَ بلوچستان ءِ مزنیں کردے بوگ ءَ ابید وتی بہر ءَ چہ زبہر کنگ بوگ ءَ انت اور ریاست زوراکی ءِ وسیلہ ءَ مردماں گار ءُ بیگواہ کنگ ءَ چہ اے ناوشی ءَ دیر کنگ ءِ کوشست کنگ ءَ انت۔ پیسریگیں مزن وزیر ءُ مسلم لیگ نون ءِ سروک نواز شریف ءَ گوشتگ کہ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ زوت ءَ دستگشی بہ داں۔ وتی ٹویٹ ءَ نواز شریف ءَ گوشتگ کہ آمید گس ملک ءَ بحران ءَ چہ کشیت، ناں کہ بحرانانی تہا چگل دیاں۔ PTI agenda ءِ دیما بروکیں چیف جسٹس زوت ءَ دستکشی بہ داں۔ اسلام آباد ءِ دو جتائیں دمگاں مروچی عمران خان ءِ ہلاف ءَ کیس گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ چہ توشہ خانہ کیس زوت ءَ گوشدارگ ءِ درخواست ءِ سرا ایڈیشنل سیشن جج ظفر اقبال ءِ آمید گس ءَ لوٹ کنگ بوتگ۔ توشہ خانہ کیس ءَ 29 اپریل ءَ گوشدارگ ءِ واستہ مقرر کنگ بوتگ، بلے الیکشن کمیشن ءَ آمید گسی کاروائی ءَ دیری ءِ آماچ بوگ ءِ سبب ءَ زوت ءَ گوشدارگ ءِ دزبندی کتگ بوتگ۔ دومی نیمگ ءَ عمران خان ءُ آئی ءِ لوگ بانک بشرا بی بی ءِ ہلاف ءَ درقانونی نکاح ءِ بہتام ءِ سرا کیس ہم مروچی گوشدارگ بوتگ۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ طالبان ءِ واستہ نرمی ءِ پالیسی ءِ سیاسی ہدایت کار عمران خان انت۔ احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ءَ طالبان ءَ گوں نرمی ءِ پالیسی اے سوچ ءَ گوں اختیار کتگ کہ اشانی وسیلہ ءَ گچینکاری ءَ وتی مخالفانی مہم چلائینگ ءَ داری۔ آئی ءَ گوشتگ کہ اے پالیسی ءِ پشت ءَ عمران خان ءِ شیطانی منصوبہ بوتگ، دانکہ گچینکاری ءَ آئی ءِ راہ ارزان بہ بیت۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ من ءَ نوں اوشتگ ءِ کلوہ رستگ۔ ناظم آباد ءَ رسانکدر ءَ گوں تران کنان ءَ گورنر سندھ ءَ گوشتگ، گورنر ہاؤس ءِ افطاری ءِ بینرز دیر کنگ بوتگ ءُ من ءَ اے کلوہ سر بوتگ کہ نوں بوشت، باز مہلوک مہلوک بیت، نی بس ایں۔ آئی ءَ گوشتگ کہ اسٹریٹ کرائم گرودار بوت کنت، 4 روچ ءَ آئی جی سندھ ءَ واک ءُ اختیار دئیگ بہ باں، منی کوآرڈینیشن ءَ پنچمی روچ ءَ اسٹریٹ کرائم ہلاس بیت۔ روایت ہلال ریسرچ کونسل ءِ سیکرٹری جنرل اعجاز مفتی ءَ گوشتگ کہ 20 اپریل ءِ بیگہ عید ءِ چاند گندگ نہ بیت، پمیشکا عید الفطر ءِ 30 روچگ سرجم بوگ ءَ پد بزاں کہ 22 اپریل ءَ دارگ بیت۔ خالد اعجاز مفتی ءَ گوشتگ کہ 21 اپریل ءَ 30 رمضان ءُ 22 اپریل ءَ یکم شوال بیت، پمیشکا 20 اپریل بیگہ ءِ رستگیں شہادت ءَ راستی ءَ گوں ہمگرنچ نہ بیت۔ کلات ءَ اے سال ءَ مہلوک ءِ عید ءِ وشیاں ہم زبہر بوگ ءِ گمان۔ کلات ءَ ہمک چیز ءِ ہمراہی ءَ چپل ءِ نیاد ہم آسمان ءَ گپ کنگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءَ چوٹ ءُ چپل ءِ نیاد ءَ دو سری گیشی کنگ بوتگ ءُ گران نیادی سبب ءَ مہلوک ءِ عید ءِ وشی ہم اثر بنت۔ صحبت پور ءَ رمضان ءِ ماہ ءِ نیم گوستگ، بلے گران نیادی کم نہ بوتگ۔ ضلعی انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی نیاد ءِ گرودار کنگ ءَ بے سوب انت۔ انتظامیہ ءِ نیمگ ءَ سستا بازار جنگ بوتگ، چلے سستا بازار ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ انت۔ بیگواہیں مردمانی کمیشن ءِ پیشرفتی رپورٹ سپریم کورٹ ءَ جم۔ رپورٹ ءِ ردا مارچ ءِ ماہ ءَ 141 مقدمہ درج بوتگ، 59 مقدمہ ءِ کیس گیشینگ بوتگ انت۔ رپورٹ ءَ مارچ ءِ ماہ ءَ 47 بازیاب بوتگ ءُ لوگ ءَ سر بوتگ ءُ سئے مردمانی لاش دست کپتگ انت۔ دو بیگواہیں مردم جیل ءَ دست کپتگ انت۔ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچینکاریانی بابت ءَ سپریم کورٹ ءِ سو موٹو نوٹس کیس ءَ جسٹس اطہر من اللہ ءِ تفصیلی اختلافی نوٹ شنگ۔ اطہر من اللہ ءَ نوٹ ءَ نبشتہ کتگ کہ گچینکاریانی بابت ءَ سو موٹو نوٹس 3 ءُ 4 ءَ رد بوتگ۔ اطہر من اللہ ءَ گوشتگ کہ سیاستدان مناسب فورم ءِ جاہ ءَ آمید گس ءَ اے اڑ ءُ کڑ ءَ کارنت ءُ آ پروش وراں یا سوبمند باں، بلے آمید گس پروش وارت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ قومی سلامتی کمیٹی ءِ دیوان۔ دیوان ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی کنگ ءُ ہچ کسی دباؤ ءَ نیایگ ءِ عزم کتگ۔ ءُ گوشتگ کہ ملک ءِ تہی ءُ دری سلامتی ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ دیوان ءَ پاک فضائیہ ءُ پاک بحریہ ءِ سروک ءُ سندھ ءُ کے پی کے ءِ سروزیر، chairman joint chief of staff committee general Sahir شمشاد مرزا، تہی کارانی وزیر، دری کارانی وزیر، دیمپان ءِ وزیر، ہزانگ ءِ وزیر ءُ شنگکاری ءِ وزیر ہم بہر زرتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ گوں گپ ءُ تران گیش ءُ گیوار بوت کنت، جج، میڈیا، بیوروکریسی، اسٹیبلشمنٹ یک ءُ دومی ءِ ہلاف ءَ اوشتاتگ اَنت۔ بلوچستان ءِ استیں سرکار سرجم ءَ بے واک ءُ اختیار اِنت، کسانیں انتظامی معاملہانی سرا ہم وت فیصلہ کت نہ کنت۔